مز ناتی چھنا کھون ناتی چھنس کائیں کر میں بخاری مز دی درستی ساول پوچھ کر میں بخاری سے سب ختم کرے تم تہر تہری کی کرم دلی نو نئی کی کرم دلی قبرستان کا سن تخت دلی تاکہ تخت دلی علمی گوب چھن کتھے امبار کتھے دی سن آیتر ہو یم تی سون اتائیت چھ تپر چھے درست تو یہ تی کنی ساتھ کلیں گا اسو یہ تی توی کنی ساتھ کام وائیو میں کئی زیادہ سنچن تاپ اگر سن سنگ باندھ آئیس مگر دوڑا کی نہیں یہ ساتھ تو ضرورت پہ یہ اکوئی دی چن بات بچھے ایک دوک ایکی جائیں مجلسی کسمنس واہ چھو پارا بچھو پانی سی علاقہ کسمنس گزرے ہو اکس ہمسائے گام مز ایسی لڑکی گزرے اس ماہ رمضان چھو مے تل ادار پہ بچہ اخ زو سوت بی تل پنہ گام ہوئے سب اخ زو سوت اس گئی یاز یہ تزیتس اچھ مولوی صاحب اخ واز پڑھن یہ بے مسئلہ کو یہ واز پڑھن ان کیا تل مو ٹریفک ام سے میں کون پہ نظر دپن اورا رزوی صاحب وہی بولی ہے اے مخلیا پان مے دوس نہ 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 توئی تھیو پن کات جاری کیا چھن پروائی توئی وین تو بوان تے شی شی کات مگر میں ما پائے مس کم حال رہس ایم کرم اس کام ایم سوچ ٹرافک ون چاہتے شیٹ نفر ایما بدلائی ٹرافک تھی یہ وہ مجبور ونس ونن ونن گو ونن ونن کو دپن ات مازس مت دپن وقت گو الیہ الوسیلہ اسن آیت رٹم دپن انک اورجنل مانا چھو اورجنل مانا پرب کرن حاصل نزدیک اسن خدا اس یہ چھن سو وسیلہ کی انک اورجنل مانے گو قرب دوی ون دپن یہ چھن ہو وسیلہ کیا یہ لکو سمجھن چھو یلی واز مخلو پڑھت مے ونس نہ کہیں واز مخلون پڑھت اسے امس دعا ہت کرن امت پتن دس مولوی صاحب اکھ منٹ آج چھ ماہ رمضان برکت رت چھ اگر دینی گفتگو گژھ رت گژھ لکو دب اہن حظ جس میں حظ گو دون کتن اشکال ات دیتو جواب ہی واز لیو مے دب بابر چھن ضرورت کیا ز کت آئی نی میانس دماغس مس سمجھ سمجھ تو سمجھو دپن کیا مس تو دپو یہ چھنو یہ گو قرب حاصل کرن نزدیکی یہ چھ وسیل کیا تل حس مے ون تو خدا صوبن قرب کم سیت گژھ نزدیک یا قرب کم سیت گژھ حاصل نزدیکی کم سیت گژھ حاصل پہرس کھن لگ سوچ دپن عمل سیت نماز سیت شباش یس نماز بنے خدا یس تو بندس درمیان یہ کیا بنے ام کت ون وسیل دپن یہ بنے زری مس زری چھ ون اردو پٹ اردی پٹ چھ زری یس ونان وسیل لکن ڈالن اگر پروردگارن چھ ووت وابتا گو الیہ الوسیلہ امی صاف ٹھکا دپن یہ گو نی یہ گو قرب قرب چھ حاصل گھن امی ست مس بی دپ تہہ یہ چھ ہو وسیلہ کی یہ کس وسیل حض ونان مس کم ونان دپن حض ونان مے دس کم ونان مے دس ونان یہ خدا صوبہ نبی صوبن مائی وسیل دپن آ خدا صوبہ دستگیر صوبن مائی وسیل دپن آ مز یہ چھ قرآن حدیث سبتی دپن نا جنرک پہ گندون والا کل دپن نا مے دس ہے مولوی صاحب یہ چھنا کنی ثابت دپن نا مس ہے مولوی صاحب یہ چھنا کنی ثابت یل مے تری ژور لیٹ ون امس تر کت فکر دپن نا حض آس ما مے چھ نظر تھل کیا مس ویری کٹ وائی ونس کات صحیح دب مے چھا نظر ثم گل نا کال کیا بہ بہ قران بہ سی ثابت کر کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ون وارث بوجو مے ان وسیل تو مے ان وسیل خدا اس ونیو مے دوس کول مے لوگ صاف نہ مانی مے دوس کول ابی چیز زوتور نفر پننی باڑی ہن سوت مے دوس کول ابن ماجہ عربی پر جلد نمبر اول صف نمبر نم نمت ورق نمبر 570 نمبر 3-4-5 بابو ما جا فی صلاۃ الحاجہ کھول ترمذی شریف عربی پر جلد نمبر دوم صف نمبر 98 ورق نمبر 99-70 نمبر 2023-24 ابواب دعوات کھول مسکائے شریف صف نمبر 2-19 ورق نمبر 2-70 نمبر 2023-24-25 بابو ما جا فی جامع دعا امی چھ لاری نفر یہ وہ تھو سکیاز دیمان صف نمبر یہ اس کے اندر میں ہے یار یہ کہہ رہے اچھا یار آنے اس میں پانوں تیری ایک آخ بچھل ایم سی گزن سو حاج مولا چھوا کیوں مد حاج مولا
ییلاز سو سال کھین گسن کنجے نشانی بتا آسن یا کنجے پد دیون تا سو تات درم تو انگریزی پے پاس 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 چاس پاس پاس تات چونن حاج مولا سو کیا دیون تھاون عام سالس من سوت ایم چا سن پانچ دو ویرائٹی کم سے رنگ برنگی یم چا سن میادس من گم سو ات پٹ تراون سو پاس پاس یا حاج مولا یہ پھلش دا کر تی چون کھسن کیا یہ حاج مولا چون دا کر کھڑنس وار تراون تیتھے کھس بہ صف نمبر ستر نمبر یہ گو عربی پٹ حاج مولا کیا اگر کھر اعتراض بہ تمس ڈاکر کھسنس وار تاوان ہے ون ما یہ یہ گو ایڈرس نمبر صف نمبر باب نمبر برف کتس یہ ٹار وار مے دہ ٹھیک ہے شرارت کھسان اہن یہ طریقہ مے وون صف نمبر ستر نمبر یہ کیا ذریعہ ہے ہے نا یہ کیا سہ کیا غلط تھی ویت مجھے بہت غلط ون مے کور کون لائبریری مے دل لڑکس ستس نیران ان لائبریری من کتاب یتھے امس سو دون پائن بون ام سلیب پہ دپن چھ پتہ امس یہ مولوی صاحب امس اس نے سی ہے تھا نزدیک ٹاروائی کر تھا یار مے کیا بون تھا ول بہ کتاب چھ کن توجہ چھ مے کن چھ کن نہ چھ اگ تو اس پائی یپر چھ بم تھن چھ ونن تت ونن ازری میدان مولانا گل محمد ازری صاحب یل تمو تت ابتدا تت دارالعلومس مجید کور پتہ دت مے تت حوال علم غیبس پہ حدیثس اکس مے دت عربی مے وون تہ عربی پہ مز گئی زور دہ اس ہمسائے گامہ اخ سہ بی مسلک لڑکہ